میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اتھوں ٹپا مارݨا پوسی، اتھوں مار ٹپا۔ میں تاں مرݨی پیاں، یا تاں وچ ڳئی ہم گھڑم۔ چل توں مار، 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 ٹپا مار۔ جلدی مار۔ نی تھیندے، اتوں اتوں کر کے زور دا مار، جوان ہی میں۔ اے ݙیکھے، میں تیکوں ٹپا مار کے ݙکھیندی۔ اے ݙیکھے۔ میں تاں ٹپ پئی ہاں، ہݨ توں ٹپ آ۔ تے جمپ مار نا زور دا۔ جمپ مار۔ جمپ مار۔ ݙیکھ ہݨ ݙردا ݙیکھ، جوان ہی میں توں۔ آ ہتھ پکڑ۔ میرا موبائل ڈھٹا ویسی، کملا۔ آ مار ݙتے سی جمپ، واہ جی واہ۔ اے ݙے اتھاں لڳا پئے پاݨی، گندم کوں پاݨی لئی پئن۔ تے ٹپݨ دی جاہ کائنی، اساں مسے مسے رسا گھن کے ٹپیے تاں ہیسے، لیکن وݙیاں ہی مشکل اوکھیاں جائیں ہن جتھاں ودے ہیں اساں۔ اے ݙیکھ، اے پیر پھسلیا ونڄے تاں ساݙا فون پاݨی دے وچ سدھا گھڑم، بس پچھے کم تھی ڳئے۔ ݙیہدے پئے وے کسی وچ کتنا صاف پاݨی ہے۔ ہائے ہائے ہائے، روح آہدے میں ٹٻیاں ماروں۔ تے لیکن سردی اڄ کائنی، اڄ پتہ ایویں لڳدا پئے جیویں کہ گرمیاں دا ݙینہہ ہووے۔ بس سویر نال جیڑھی ٹھنڈ ہوندی ہے، ہوندی ہے۔ ݙیکھو بگلے ٻیٹھن تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا YouTube channel Bano life vlogs. Bano life vlogs میں آج ویلکم کرتے ہیں جی آپ کو بانو لائف ولاگ میں۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے تقریباً شام کا، کیونکہ دن میں جو دھوپ ہوتی ہے بہت زیادہ ہوتی ہے تو رزلٹ بالکل خراب ہو جاتا ہے موبائل کا۔ ہمارے پاس موبائل تھوڑا سا ہلکا ہے اسی لیے۔ تو شام کے ٹائم جو ماحول ہوتا ہے زبردست ہوتا ہے، پیارا ہوتا ہے، منظر بھی دیکھو ہر طرف سبز سبز نظر آ رہا ہے۔ تو میں بھی تھوڑا گھر سے باہر نکل آئی۔ آج کھانے وغیرہ کا کچھ نہیں بندوبست کیا، کیونکہ کہیں پہ ہمارے پڑوسیوں میں جو ہے نا آج خیرات ہے، تو ادھر سے خیرات آنے والی ہے۔ تو میں نے سوچا کہ چلو کیوں نہ آج تھوڑا ٹائم پاس کیا جائے۔ اس خیرات سے جو ہے نا ہمارا پیٹ بھی بھر جائے گا۔ بچوں کے بے حد پسند چاول ہے اور بریانی ہے، تو بچے بھی بہت شوق سے کھاتے ہیں، میں بھی بہت شوق سے کھاتی ہوں۔ فیضو جو ہے دوسرے گھر سے کھا لے گا، کیونکہ آج اس نے اس کی روٹی بنائی ہوئی ہے، کیونکہ آج ہمارے چاول آئیں گے تو ہم چاولوں سے جو ہے نا اپنا پیٹ بھریں گے۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ کیمرہ مین چیک کرواؤ سارا منظر۔ تے اتھاں جیڑھا نا سارا پاݨی لڳا پئے، اے کوں، گھاس کوں تے گندم کوں، جیویں کہ موسم ہے پیا گندم دا، تے پہلا پاݨی لیندے پئن گندم کوں تے گھاس وغیرہ کوں۔ تے ایݙو پیڑر ہک ایݙو ساݙے پچھے چلدا کھڑے، میں تاں ݙکھیندی آں قریب ونڄ کے، تے ہک ایݙو چلیا کھڑے، ݙو پیڑر چلے پئن تے گندم کوں پاݨی پلیندے پئن۔ تے ماشاءاللہ ٻہوں ہی زبردست ماحول ہے، تے میکوں تاں ایں ویلے ٻہوں مزہ آندے کہ میں ٻاہروں نکل ویندی آں۔ کیونکہ جے نا ہݨ ماحول جیڑھا ہے نا، جیویں سردیاں پہلے آئیاں ہن تاں اونویں کائنی، ہݨ موسم زبردست ہے پیا۔ کیونکہ صبح صبح جیڑھا ہوندی ہے کافی زیادہ ٹھنڈ ہوندی ہے، لیکن شام دے ٹائم جیڑھا نا ٹھنڈ بالکل کائنی ہوندی، زبردست ماحول ہے تے زبردست منظر ہے پیا۔ تے میں وی گھروں ٻاہروں نکل آندی ہاں۔ تے ماشاءاللہ رحمان تے ماہنور فاطمہ او جیڑھا ٻالیں دے نال کھیݙدے کھڑن۔ تے میں تہاکوں اڳتے تھوڑا وزٹ کرویندی ہاں۔ تے رزلٹ ماشاءاللہ اتنا پیارا ہے، روح آہدے میں کیمرے کولوں ہک منٹ وی نہ ہٹاں، کیونکہ پچھے ہی ٻہوں پیارا رزلٹ آندا پئے۔ تے میں تاں تھوڑا ہک امان اللہ کوں سمجھیندی ودی، امان اللہ آہدے امی اے جیڑھا نا پاݨی ویندا پئے ٻہوں زبردست ہے، سوہݨا پاݨی ہے، چٹا چٹا ہے پاݨی، شیشے دی کار۔ تے میں کہ تازہ تازہ پاݨی ہے تے ٻہوں ہی زبردست ہے، شور ہی آندا پیا ہوسی تہاکوں پیڑر دے وچ۔ تے میں تہاکوں ݙکھیندی ہاں، بالکل صاف پاݨی ہے پیا، بالکل تہاکوں پچھوں وی نظردا پیا ہوسی، بالکل شیشے دی کار ہے پاݨی۔ تے ہر پاسوں پرندے جیڑھے نا ودن، او ہی ݙکھیندی ہاں تہاکوں۔ تے خیرات والا جیڑھا نا بندے آئے کھڑن تے سݙیندے کھڑن، امان اللہ توں بھڄ ونڄ، بھڄ ونڄ، شودا کھڑا نہ رہوے، ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ۔ اے نہ ہووے کہیں ٻئے کوں ݙیکھ کے لڳا ونڄے۔ وت اساں رہ ونڄوں، روٹی وی نہیں سے پکائی، وت اے چاولاں کولوں ہی رہ ونڄوں۔ بھڄ ابو، بھڄ، بھڄ۔ بھڄ، تہاکوں ݙکھیندی آں میں۔ ونڄ ابو، بھڄ۔ امان اللہ سپیڈاں ماری ویندے، تہاکوں ݙکھیندی آں۔ بھڄ، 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 جلدی۔ اوہ، 5 منٹ دی ویڈیو تھی ڳئی ہے، تے بس اتھے ہی اینڈ کرنے ہیں ویڈیو دا۔ تے امید کرنے ہیں سارے بھیݨیں بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ لائک ضرور کرائے تے ٻیا کیا، ہاں، تے کمنٹس ضرور کیتا کرو، کیونکہ میں تہاݙے ہر کمنٹس دا جواب ݙینی ہاں، تساں لازمی کیتا کرو۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔